ها استاد ڳجهارت چئي ٿي، لوهه جي نه ڪر ليلا، هاڻي نالو ڪر، هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه، واه واه، لوهه جي نه ڪر ليلا، هاڻ نالو ڪر. لوهه جي نه ڪر ليلا، هاڻي نالو ڪر. نالو سائين قبول نه ٿي چئي. بچي. نالو کنوارو نه ٿي چئي. بچي. نالو من محب نه ٿي چئي. بچي. نالو پلي شادي نالو نه ٿي چئي. بچي. نالو سائين رانجهو نه ٿي چئي. بچي. نالو سائين سينگار نه ٿي چئي. نالو سانوڻ نه ٿي چئي. نالو مينهن نه ٿي چئي. نالو منٺار نه ٿي چئي. نالو اعتبار نه ٿي چئي. نالو اختيار نه ٿي چئي. نالو انتظار نه ٿي چئي. انتظار. بچسي اڃا بچي. واه سائين واه، واه واه ٻيو. لوهه جي نه ڪر ليلان هاڻ نالو ڪر. لوهه جي نه ڪر ليلان هاڻ نالو ڪر. نالو برسات نه ٿي چئي نالو نه ٿي چوي. نه ٿي چوي. نالو سڄڻ نه ٿي چئي سلطان نه ٿي چئي شير نه ٿي چئي نالو دل نه ٿي چئي ديدار نه ٿي چوي. بچ سين اڃا بچي. واه سائين واه نالو سائين وفا نه ٿي چئي بي وفا نه ٿي چوي. بچ سين اڃا بچي. اڃا بچي. اڃا بچي. واه ڙي واه واه جي سکڙي آ. لوهه جي نه ڪر ليلان هاڻ نالو ڪر. لوهه جي نه ڪر ليلا هاڻ نالو ڪر. لوهه جي نه ڪر ليلا نالو ڪر. نالو سائين ڇا ٿي چئي؟ نالو سائين اک نه ٿي چئي، اعتبار نه ٿي چئي، اختيار نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه لوهه جي نه ڪر ليلا هاڻ نالو ڪر. لوهه جي سائين ڇا ٿي چوي؟ لوهه جي سائين موٽر سائيڪل نه ٿي چئي، تار نه ٿي چئي، لوهه جي وٽي نه ٿي چئي، لوهه جي ديڳ نه ٿي چئي، لوهه جي سائين تيز تلوار نه ٿي چئي، لوهه جي ڪا چڙي نه ٿي چئي، لوهه جي چنگ نه ٿي چوي، لوهه جي. بچ سي اڃا بچ. واه سائين واه واه جي سکڙي آ سائين واقعي ٻيو لوهه جي نه ڪر ليلا هاڻي نالو ڪر. لوهه جي نه ڪر ليلا هاڻي نالو ڪر. نالو سائين ڇا ٿي چئي نالو رستم نه ٿي چئي نالو پالاري نه ٿي چئي نالو پرديسي نه ٿي چوي نالو سائين مبارڪ نه ٿي چوي الله بشڪ نه ٿي چئي انڪار نه ٿي چئي نالو. بچ سي اڃا بچ. واه سائين واه هاڻي نالو ڪر هاڻي سائين قبول ڪر هاڻي سائين پيار ڪر نالو سائين پرڻو نه ٿي چئي نالو سائين ڇا ٿي چئي پيارو نه ٿي چئي نالو بچي. دل جان نالو نه ٿي چئي رکيو نه ٿي چئي سنگهار نه ٿي چئي نالو سنگهار. بچي. واه سائين واه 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 ٻيو واه جي سکڙي آ ٻيو نالو نه ڪر ليلا هاڻي ورائي ڏي سائين. ها سائين ڳجهار ته چئي ٿي لوهه جي نه ڪر ليلا هاڻي نالو ڪر. هاڻي نالو ڪر سائين نالو سائين ڇا ٿي چئي نالو نالو سائين رکيو نه ٿي چوي. نالو سائين الله بشڪ نه ٿي چئي، علڻ نه ٿي چئي، ولڻ نه ٿي چئي، نواز نه ٿي چئي، علي نواز نه ٿي چئي، ممتاز نه ٿي چئي سائين کنوارو نالو نه ٿي چوي، نالو سائين ڪريم نه ٿي چئي، ڪريم داد نه ٿي چوي، نالو. بچ سائين اڃا بچ. دوست نه ٿي چئي نالو دوست علي نه ٿي چئي نالو سائين. بچ. واه سائين واه واه جي سکڙي آ واه جي سکڙي آ ڀلا ويجها آهيون پري آهيون. اڃا پري آهين سائين اڃا پري آهين ڳجهار ته مٿي تي چڙهي وئي اٿئي. ڳجهار ته کي سائين باقاعدي هيٺ لاهينداسون مٿي تي ڪيئن چڙهي وئي آ نالو نالو سائين ڇا ٿي چوي نالو نالو سائين شبير نه ٿي چئي وفا نه ٿي چئي نالو نالو سائين ڇا ٿي چئي اڪرم نه ٿي چوي نالو فيض محمد نه ٿي چئي نالو سائين فضل نه ٿي چئي جاني نه ٿي چئي نالو گل شير نه ٿي چوي نالو نالو سائين ڇا ٿي چوي نالو نالو سائين جاء نه ٿي چئي نالو. هت رک هاڻ ڳجهار ته ڀڳي اٿئي. نالو جاويد. نالو جاويد. واه سائين واه تاڙي هڻ بابا. سهڻا سائين هاڻ ڳجهار ته سڌي ڪيو ته ڳجهار ته چوي ڇا ٿي لوهه جي نه ڪر ليلا هاڻي نالو ڪر ڇا آهي سائين سڌو ڪيو. ها ابا ڳجهار ته بلڪل سڌي ٿيندي لوهه جي ٿئي ٽرڪ نالو ٿئي جاويد چي ٿي ٽرڪ ٽرڪ نه ڪر ليلا هاڻي جائو ڪر. واه سائين واه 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 لوهه جي ٽرڪ. لوهه جي ٽرڪ. واقعي سائين لوهه جي به ٽرڪ آهي نالو جائو. جائو. چئي ٿي ٽڪ ٽڪر نه ڪر ليلان، ٽڪ ٽڪ نه ڪر ليلان هاڻي جائو ڪر. معنيٰ هي جيڏي مهل ليلان هڪڙي رات وڃي هار تي وڃي ختم ٿي وئي ته پوء وري ڏٺئي هاڻي هار به ملي ويو، هاڻي مون کي سائين چنيسر به ملي ويو. پوء ٿو چنيسر چويس. پوء ته ليلان گهڻي آزيون نيازيون ڪيون پر ليلان کي چوي ٿو ته ٽڪ ٽڪ نه ڪر ليلان هاڻي جائو ڪر. معنيٰ منهنجي ڪم جي ناهين. منهنجي ڪم جي ناهين. واه سائين واه تمام سٺي زبردست سکڙي جيئن پيارا دوستو جي هي توهان کي ڳجهارت سٺي لڳي ته براء مهرباني اسان کي پنهنجو داد ۽ پيار ۽ هن چينل کي سسڪرائب به ڪندا ۽ بيل آئيڪن کي گهنٽي کي هيئن پريس به ڪندا هيئن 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 ڪري پريس به ڪندا ته جيئن اسان جي حوصلا افزائي ٿئي ۽ توهان لاء وڌيڪ مزيدار سٺا وڊيا اسان جا بروقت توهان تائين پهچي سگهن پوء سهڻا سائين هاڻي موڪلاڻي ڪانهي شام لهڻ واري آهي سج به لهي ويو آهي سنڌ سلامت ساٿ سلامت. ساٿ سلامت.